علیکم دوستو بھراؤ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ہو، ٹھیک ٹھاک ہو؟ ٹائٹ فائٹ ہو؟ مائیک یار بݨیندے ودے ہیں۔ اڄ کوئی سیٹنگ کیتی تے مائیک دی، مائیک دی سیٹنگ کریندے ودے ہیں۔ ول آواز تہاݙے کلیئر آندی ہوسی۔ آڈیو آواز تے سارے کول سیٹنگ تھی ڳئی ہے، لیکن ویڈیو دی سیٹنگ نہیں تھی بھائی، مائیک دی۔ دستی تیار کریندے پئے مائیک۔ ول حالی ویندا پیاں کم تے۔ ول انشاءاللہ شام کوں، بلکہ دوپہریں کوں جلے آویسوں، ولا انشاءاللہ ولا سیٹنگ کریساں میں مائیک دی۔ اڄ کم تے اساں ویندے پئے آں اپݨا ٹبے برہم آلے۔ کتھاں ویندا پئیں؟ مہاجریں؟ کیا کرݨ؟ کھیر چاوݨ۔ بوتل سپیشل نال چائی ودیں۔ صحیح ہے۔ اے سائیں جوان ویندا پئے اپݨا کھیر چاوݨ۔ تاں میں ویندا پیاں ٹبے برہم آلے کم تے۔ تے جوان آکھے میکوں استاد جی چاتی ڄلو۔ میں کہیا حاضر سئیں حاضر۔ تے ویندا پئے اپݨا کھیر چاوݨ تے آہدا ایویں ہے موچی آلی ویندا پیاں۔ تے میں جیڑھا روڈ ویندا پیاں، اے ویندا پیاں میں اپݨا ٹبے برہم آلی۔ میں ٹبے برہم آلی ویندا پیاں۔ تے ایں جوان کوں ناں تے نہیں آندا۔ آہدے میں موچی آلی چوں کھیر چاوݨ ویندا پیاں۔ ٻیا سݨا، پڑھدا پئیں، پڑھدا؟ اپݨے پیو دا وینا نہیں، پڑھیا کر یار۔ مسیت پڑھیا نوں ݙیا کر۔ اڳے آندا نا ایݙے مسیت اچ۔ اچھا۔ دوستو، اے ݙیہدے پئے سو، رڑھیں دا ہݨ ہے اینڈ، کجھ نہ کجھ بچا وڄن لڳا۔ فصل ماشاءاللہ نبڑݨ والا ہے۔ رات بارش آئی تاں ہے تھوڑی گھݨی، لیکن اللہ دی رحمت ہے، اللہ پھنگار پھنگار آئی ہے، ݙیہدے پئے سو، بریک بریک، زیادہ کائنی آئی۔ ݙسی ٻیٹھا جتھاں لاہݨا ہوئے، میکوں پتہ کائنی۔ میں تاں ولا سدھا ٹبے برہم آلی چائی ویساں۔ میں برہم آلی ویندا پیاں نا۔ اسیں کم تے ویندے پئے ہیں اساں، ڈاکٹر اپݨا شفیع صاحب تھی ڳیا سٹور والا۔ اساں ویندے پئے ہیں ہݨ اوندی جاہ تے کم تے۔ تھوڑا جیہاں کوئی کم آئی تے آکھیس بھئی ساکوں ساݙے نال دروازہ لاوݨا آئی۔ دروازہ لاوݨ ویندے پئے ہیں۔ اساں جے دوستاں بھراواں نال ڳالھ مہاڑ کرویندے۔ جی ہا جی، کھوتے ریڑھی والے وچ آ ڳئے جی۔ جی ہاں دوستو بھراؤ، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جوان ݙسی ٻیٹھا جتھاں لاہݨا ہوئے، ادھا سفر کر آئی۔ چلو چلو، ول ٹھیک ہے۔ اتھاں ہی لاہݨا ہے؟ اچھا۔ حاضر سائیں۔ ہور کتھاں ویندا پئیں؟ مہاجریں۔ توڑ پہنچ آئیں؟ چلو ٹھیک ہے۔ کم۔ ہاں، ساؤنڈ ہے۔ ہݨ سائیں اپݨا ڳئے ودے ہیں اے بی کالونی۔ کالونی توں ڳئے ودے ہیں۔ برف دا ماشاءاللہ ہݨ سیزن ہے۔ برف آئی۔ برف دا ماشاءاللہ سیزن ہے ہݨ۔ ہݨ رمضان شریف وچ برف بڑی چلدی ہے۔ ٹھڈا پاݨی روزے دار واسطے بڑا پیارا لڳدے ماشاءاللہ۔ ہݨ ݙیکھو دوستو، کیڑھی جاہ تے ڳئے ودے ہیں اساں۔ اساں ہݨ پہنچݨ والے ہیں ٹبے برہم آلی دے نال۔ سفر کر ڳئے ہیں، باقی سارا ادھا سفر بچا ہویا ہے۔ اساں سائیں اپݨا ہݨ پہنچݨ والے ہیں۔ ٹبے برہم آلی دے نال۔ ٹبے وے نہیں۔ اے سائیں ہک سواری لہائی ہے، ٻئی سواری ساݙے نال ٻہہ ڳئی ہے۔ اے ٹبہ ابراہیم علی ویندا پئے۔ اے ماشاءاللہ مسجد ہے۔ ٹبے ویندا پئیں؟ اچھا، اچھا۔ تیری ویڈیو بݨیندے پئے ہیں، صحیح نی؟ اساں سائیں جماݨے کھاکھیں کولوں ٹپ ڳئے ہیں تے اپݨا ٹبے ابراہیم علی دے نزدیک آ ڳئے ہیں تے دکاناں کراس کیتے ویندے ہیں۔ اڳوں والا ہݨ جیڑھا روڈ مڑدے پئے ہیں، او اپݨا ہاں۔ سواری سائیں ساݙی لہہ ڳئی ہے۔ سواری دی جا آ ڳئی ہے، اݙا آ ڳئی۔ خواجہ صاحب وی سائیں لہا ݙتی۔ سواری اساں لہا ݙتی ہے۔ کلیئر کائنا لڳے اس تصویر۔ ماشاءاللہ، ساول بڑی پیاری لڳدی ہے۔ اے سائیں ٹبے ابراہیم علی دے شہر وچ اساں آ ڳئے ہیں۔ اے سائیں اساں ٹبے دے شہر کوں کراس کریندے پئے ہیں، جو سامݨے شہر ہے ٹبے دا۔ سائیں ہݨ اساں پہنچ آئے ہیں بالکل توڑ۔ سامݨے ڈاکٹر شفیع صاحب دا ڈیرہ ہے، ڈیرے تے ویندے پئے ہیں۔ تے اساں ویڈیو دا اپݨا اتھاں اینڈ کریندے پئے ہیں۔ ٹھیک ہے دوستو، ٹھیک ہے، السلام علیکم۔